السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے ویسے ٹھیک ہے، امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا بسم اللہ کر کرنے ولاگ شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے چینل نوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو نوں لائک کریسو۔ جناب، اساں وݙے ݙینہاں بعد وت حاضر تھئے ہیں تہاݙے نویں ولاگ نال۔ مصروفیات دی وجہ توں، کم کار دی وجہ توں تے تھوڑی تھوڑی جہی ڈھل مٹھیائی توں اساں ولاگ بݨاوݨے ڈیلی چھوڑ ݙتن، کیونکہ سانوں تساں ریگولر سپورٹ نہیں کریندے۔ لیٹ ویڈیو آوے، بڑے ݙینہاں بعد ویڈیو آوے، تاں تساں ویڈیو نوں سپورٹ کریندے ہو۔ اس وجہ توں میں آکھیا بھئی ولاگ تھوڑا جیہا نا گھٹ کر ݙیواں۔ تاں دوستاں نوں welcome کریندے اپݨے ولاگ وچ۔ اس جیویں کہ تساں سیزن چلدا پیا، سیزن چلدا پیا جناب ازا کݨک دا۔ اساں وی اپݨا کݨک بنھیندے ودے ہیں۔ تساں جیویں کہ ݙیکھ سڳدے ہو۔ اے دوستو چیک کرو، کݨک بنھیندے ودے ہیں، کافی ساری کݨک بنھی ڳئی، تھوڑی جہی رہ ڳئی۔ باقی انشاءاللہ تعالیٰ جیڑھا اڄ دا ماحول ہوئے تہانوں لازمی شیئر کریسوں، ݙکھیسوں۔ تے باقی سارے نوں تساں فل سپورٹ کرݨی ہے، کیونکہ بڑے عرصے توں میں کم کریندا وداں۔ تاں انشاءاللہ تعالیٰ تہانوں مزے مزے دا ولاگ ݙکھیساں۔ تے کݨک گندم دی کٹائی ہے، میں اپݨی ریئلٹی شو کرینا، کیونکہ ریئلٹی وی جینوئن چیز ہوندی ہے، کیونکہ کم دے دن ہن تے کم دا ولاگ ہی بݨاوݨا ہے، جیڑھا میں کم کرنا ہے مناسب اسے دا ولاگ بݨاوݨا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ رات یہ کݨک کپی آئی، کݨک کپی تے اے جناب کجھ سین اس طرح، صبح صبح the time ہے، اساں جناب اس نوں بنھݨ آئے ودے ہیں، تے کجھ کم شروع ہے۔ تے کجھ میں آپ شروع کیتی وداں، تساں ݙیکھ سڳدے ہو جیویں کہ میں ولاگ سٹارٹ کر گھناں۔ باقی ایݙوں تہانوں میں سین چیک کرا گھناں، ایݙوں ٹریکٹر تے جناب اس علاقے دے وچ جنتر کریندا ودا ہے، تاں ہر کوئی اپݨے اپݨے کم کار نوں لڳا ہوئے۔ تے انشاءاللہ تعالیٰ اڄ دا جیڑھا وی سین ہوسی، جیڑھا وی سٹوری ہوسی، تہانوں لازمی شیئر کریسوں۔ ساݙے ویڈیو نال تساں راہوݨے جڑے، مزے مزے تساں سین چیک کریساں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ملدے ہیں اڳلے سین دے وچ، تے ݙکھینے ہیں تہانوں ریئلٹی۔ ہر کوئی اپݨے کم کار نوں جناب لڳا ہے، جیویں کہ تہانوں سارا سین میں چیک کرایا، ہر کوئی اپݨے کم دھندے نوں شروع ہے۔ ٹیوب ویل پچھوں چلا ہویا جناب سارا سین۔ اساں فی الحال کݨک شݨک دا کوئی سسٹم شسٹم لیندے ودے، انشاءاللہ تعالیٰ جلدی یہ کم مک ویسی۔ تے بعد انشاءاللہ تعالیٰ کوئی سوہݨے سوہݨے پیارے پیارے، اے وی پنڈ دا ہک پیارا ماحول ہوندا ہے۔ اگر کوئی ریئلٹی ݙیکھے تے ٻہوں پیارا ماحول ہوندا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں اڳوں ہی مزہ آسی۔ تے ملدے ہیں انشاءاللہ تعالیٰ اڳلے سین دے بعد تہانوں ماحول۔ Welcome back viewer, ݙوجھے ݙینہہ دا ولاگ کرینے شروع۔ ٹریکٹر سارا لڳا ودا ہے جناب ریپر تے۔ اپݨا ٹریکٹر تے اپݨی ہی ریپر ہے، کپیندے ودے اپݨی کݨک۔ میں تیرے سامݨے دا کلینڈر ہے، بنے شنے والا وغیرہ لیندا ودا، چیک کر سڳدے ہو۔ موسم خراب ہے، ڄٹاں واسطے بڑی مصیبت پیدا کریندا پیا، اللہ تعالیٰ خیر کرے۔ دوستو، پسینہ شسینہ ڈھڳ آیا ودا ہے۔ اے چیک کرو، ریپر دے نال نال راہوݨا پوندا ہے۔ Welcome back دوستو۔ موسم خراب ہوݨ دی وجہ توں میں اڳلا سین نہ گھن سڳاں، کیونکہ ہک ݙو ݙیہاڑ وچوں ٹپ ڳئی۔ اڳلا سین انج نہ گھن سڳاں کہ بارشاں دا موسم ہو ڳیا، موسم خراب ہو ڳیا، اس وجہ توں تھوڑی کݨک شݨک کپیندی ویندے واسطے انہوں ٹھکاݨے لاوݨ واسطے کوئی ٻدھے شدھے سے، تے اس وجہ توں اڳلا ولاگ نہ کمپلیٹ کر سڳے۔ راتیں بارش آ ڳئی، بارش دی وجہ توں وت ساری گندم شدم جیڑھی کٹھی ہوئی پئی ہے، اے چیک کرو، یا جیڑھی پئی ہے، او ساری پس ڳئی۔ فی الحال کم فصلاں والا رک ڳیا جناب۔ فی الحال اس ٹائم بالکل فری ہیں، تو میں آکھیا اڄ دا ولاگ، اس ولاگ دا اڄ اتھائیں اینڈ کر چھوڑیسوں، کیونکہ انشاءاللہ تعالیٰ اڳوں تھریشر شریشر لاوݨی، نواں ولاگ تہانوں مزے دا ݙکھیسوں۔ تے باقی اتھے بارش شارش دا سارا جیڑھا ماحول ہے، او سنا ہو ڳیا سسٹم سارا۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ ملسوں اڳلے ولاگ نال۔ امید ہے ساݙی اڄ دی ویڈیو ہلکی پھلکی تہانوں اچھی لڳی ہوسی۔ کجھ انٹرٹینمنٹ کونا، انشاءاللہ تعالیٰ اڳلے فل انٹرٹینمنٹ کریسوں۔ تے امید ہے اڄ دا سارا ولاگ تہانوں اچھا لڳ ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی تو سارے چینل نوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو نوں لائک کریسو۔ انشاءاللہ تعالیٰ ملسوں اڳلے دلچسپ ولاگ نال۔ او تائیں اللہ حافظ۔